سورۃ الانفال آیت نمبر 13. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاقق الله ورسوله فإن الله شديد العقاب. ذلكم فذوقوه وأن للكافرين عذاب النار. يا أيها الذين آمنوا إذا لقيتم الذين كفروا زحفا فلا تولوهم الأدبار. بسم الله الرحمن الرحيم. ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاقق الله ورسوله فإن الله شديد العقاب. ذلكم فذوقوه وأن للكافرين عذاب النار. يا أيها الذين آمنوا إذا لقيتم الذين كفروا زحفا فلا تولوهم الأدبار. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاقق الله ورسوله فإن الله شديد العقاب. شاق اللہ و رسولہ پہ وقف کر لیں، یا اگر وقف نہ کریں ملا کے پڑھیں تو پھر یہاں سانس نہ توڑیں. وَرَسُولَهُ وَمَن يُشَاقِقِ اللَّهَ یوں پڑھا جائے. وَرَسُولَهُ ذَلِكُمْ فَذُوقُوهُ وَأَنَّ لِلْكَافِرِينَ عَذَابَ النَّارِ. فَذُوقُوهُ میں ہو کو زیادہ نہیں کھینچیں گے اور انا میں نون کو بھی زیادہ نہیں کھینچیں گے. فَذُوقُوهُ وَأَنَّ فَذُوقُوهُ وَأَنَّ لِلْكَافِرِينَ انا میں نون کے اوپر حرکت ہے تو کھینچیں گے نہیں. وَأَنَّ لِلْكَافِرِينَ عَذَابَ النَّارِ. وَأَنَّ لِلْكَافِرِينَ عَذَابَ النَّارِ. يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا إِذَا لَقِيتُمُ الَّذِينَ كَفَرُوا زَحْفًا فَلَا تُوَلُّوهُمُ الْأَدْبَارَ. بسم الله الرحمن الرحيم. ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاقق ورسوله ومن يشاقق الله ورسوله فإن الله شديد العقاب. ذلكم فذوقوا وأن للكافرين عذاب النار. يا أيها الذين آمنوا إذا لقيتم الذين كفروا زحفا فلا تولوهم هم الأدبار. فلا تولوهم الأدبار.
یہاں میم کے پیش کو لام سے ملائیں گے. فلا تولوہم الادبار فلا تولهم ہم هم الادبار. الأدبار فلا تولهم الأدبار. بسم الله الرحمن الرحيم. ذلك بأنهم شاقوا الله ورسوله ورسولہ ومن يشاقق الله ورسولہ ورسوله فإن الله شديد العقاب. ذلكم فذوقوه وأن للكافرين عذاب النار. يا أيها الذين آمنوا إذا لقيتم الذين كفروا زحفا فلا تولوهم الأدبار. بسم الله الرحمن الرحيم. ذلك بأنهم شاق یا مد ہے کھینچیں گے شاق اللہ. ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاقق الله ورسوله فإن الله شديد العقاب. پہلے وہ رسولہ پہ وقف کر لیا جائے, جی میں وقف کر سکتے ہیں وہ رسولہ. ومن يشاقق الله ورسوله نہیں یہاں نہیں, پہلے والے پہ. ذالک بأنہم شاقوا اللہ ورسولہ. ذلك بأنهم شاقوا الله ورسوله بس ورسولہ جی. ومن يشاقق الله ورسوله فإن الله شديد العقاب. ذلكم فذوقوه وأن للكافرين عذاب النار. يا أيها الذين آمنوا إذا لقيتم الذين كفروا زحفا فلا تولوهم الأدبار. ماشاء اللہ. بسم الله الرحمن الرحيم. ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاقق الله يشاق ورسوله فإن الله شديد العقاب. ذلكم فذوقوه وأن للكافرين عذاب النار. يا أيها الذين آمنوا إذا لقيتم الذين كفروا زحفا فلا تولوا الأدبار. ماشاء اللہ. بسم الله الرحمن الرحيم. ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاقق الله ورسوله فإن الله شديد العقاب. ذلكم فذوقوه وأن للكافرين عذاب النار. يا أيها الذين آمنوا إذا لقيتم الذين كفروا زحفا فلا تولوهم الأدبار. بسم الله الرحمن الرحيم. ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاقق الله ورسوله فإن الله شديد العقاب. ذلكم فذوقوه وأن للكافرين عذاب النار. يا أيها الذين آمنوا إذا لقيتم الذين كفروا زحفا فلا تولوهم الأدبار. ماشاء اللہ. ذالک یہ بأنہم اس وجہ سے شاق اللہ کہ انہوں نے اختلاف کیا اللہ سے ورسولہ اور اس کے رسول سے. انہوں نے اللہ اس کے رسول کے حکم کی مخالفت کی, اس وجہ سے ان کو یہ عذاب دیے گیا جو پر ذکر ہوا تھا. ومن یشاقق اللہ, جو شخص مخالفت کرے گا اللہ کی ورسولہ اس کے رسول کی, پس بے شک اللہ بہت سخت سزا دینے والے ہیں. ذالکم فذوقوہ, یہ تم چکھو, یعنی یہ جو عذاب ہے یہ تو دنیا کا عذاب ہے, اس کو چکھ لو.
बेशक काफिरों के लिए जहन्नम का अज़ाब है जो आखिरत में होना है। या अय्युहल्लज़ीना आमनू, ए ईमान वालो, जब तुम्हारी मुलाकात हो, मुठभेड़ हो काफिरों से, ज़हफ़न मैदान जंग में, फ़ला तुवल्लूहुमुल अदबार, पस तुम उनसे पीठ फेर कर मत भागो। दुश्मन से जब जंग में मुकाबला हो तो पीठ फेर कर मत भागो। वमन युवल्लिहिम यौमइज़िन दुबुरहु, दुबुरहु इल्ला मुतहर्रिफन लिक़ितालिन औ मुतहय्यिज़न इला फ़िअतिन, औ मुतहय्यिज़न इला फ़िअतिन फ़क़द बाअ बिग़ज़बिन मिनल्लाहि व मअवाहु जहन्नम, व बि'सल मसीर। फलम तक़तुलूहुम वलाकिन्न अल्लाह क़तलहुम, वमा रमैत इज़ रमैत वलाकिन्न अल्लाह रमा, वलियुब्लियल मुअ्मिनीन मिन्हु बलाअन हसना,